سردار صاحب بلوچانی عمران خان نہ بیت۔ بلوچ یک نیم قبائلی چاگردے ءِ جاہمنند انت۔ شہری موبلائزیشن و جنز بلوچ ءِ گورا بی ایس او ءِ دہر ءَ بنا بوتگاں، بلے ایشی ءَ بدبہتی گوشئے یا وہد ءِ تقاضا، بی ایس او ءِ جنز ہم چہ قبائلی نظام یا قبائلی سروکی ءِ سرکل ءِ تر و مانتراں پاک نہ بوتگ۔ نوکیں دہر ءِ بلوچ جنز ءَ یک حدے ءَ بی ایس او ءِ جنز دیمتر ءَ برتگ و نیم قبائلی سرکل ہم نزور کتگ۔ ملا، پیوڈل، سرمایہ دار و سردار نیم قبائلی نظام ءِ محافظاں و سرکار یا ریاست ءِ نزیک تریں مڈیاں۔ سردار اختر جان ءِ چہ پاکستان ءِ راجی اسمبلی ءَ دزکشی یک نیمگے بلوچ جنز یا بلوچ بیانیہ ءِ باجبری ءِ، بلے دومی نیمگ ءَ یک اندری ترسے ہم است۔ اے و راستے کہ لس بلوچ ءِ بیانیہ ءَ مرچی ہما کد گپتگ کہ ریاستی میڈیا سرجمیں سال ءَ بلوچ ءِ بگیری ءَ وتی نیریٹو ءَ پیش بداریت، بلے تہنا یک روانکے، سوتے یا یک واقعہ ءِ بلوچ ءِ ذہن سازی ءَ بس انت۔ سردار ءِ چہ پارلیمنٹ ءَ دزکشی ہم بلوچ لیکہ ءِ پلہ مرزی انت۔ ریاست ءِ گوں بلوچ ءِ دوری، گستائی و درآمدی ءِ مہکمیں درورے۔ یک نیمگے ریاست وتی کتگیں کارپداں چہ یک بٹکے پد کنزگ ءَ تیار نہ انت، گڑا دومی نیمگ ءَ بلوچ ءِ بیانیہ ہم تواناتر بوگ ءَ انت، بلے اے توانائی ءِ نزور بوگ ءِ یک ترسے دیما انت۔ جرنلزم ءِ تہا ماس موومنٹ ءِ کاؤنٹر کنگ ءِ واستہ نیریٹو فریمنگ تھیوری و کاؤنٹر نیریٹو تھیوری وانینگ با۔ اے لیکہ پدر کننت کہ چطور ماس موومنٹانی کنٹرول کنگ ءِ واستہ ریاست وتی بگیری ءَ دگہ یک نیریٹوے جوڑ کننت کہ ظاہری رنگ ءَ ریاست ءِ بگیری ءَ بیت، بلے راستی ءَ آ اصل نیریٹو ءَ نزور کنت۔ پی ٹی ایم ءِ تحریک ءِ نزور کنگ ءِ ہاترا پختونخوا ءَ پی ٹی I ریاست مخالف لیکہ ءَ گوں گراؤنڈ ءَ ایرگیجگ بیت۔ مرچی اربن پختونخوا ءَ ریاست ءَ چہ بیزاریں پٹھان پی ٹی I ءِ منوگراں، بلے پی ٹی ایم تہنا قبائلی دمگ و بلوچستان ءِ پشتون دمگاں چہ در اتک نہ کنگ ءَ انت۔ ریاست چہ پنجاب و کراچی ءِ وڑیں شہراں پی ٹی I ءِ نمائندگانی ووٹاں روچ ءِ رحمانی دزی۔ شہری پاکستان ءَ پی ٹی I ءِ بگیری ءَ پنجاب ءَ مسلم لیگ، کراچی ءَ جماعت، پی پی و دمتوس کتگیں ایم کیو ایم ءِ نمائندگ کٹارینگ باں، بلے پختونخوا ءَ پی ٹی ایم ءِ دیما پی ٹی ایم ءِ دارگ ءِ واستہ پی ٹی I ءَ تشے ہم ہچ کنگ نہ بیت۔ پٹھانانی کوہنیں قوم پرست پارٹی اے این پی چہ پختونخوا ءَ ہلاس کنگ بیت، بلے بلوچستان ءِ پشتون دمگاں چہ سینیٹ ءِ سیٹے دئیگ بیت۔ دانکہ اودا بزاں خیبر پختونخوا ءَ عمران خان پی ٹی ایم ءِ دیما بداریت و بلوچستان ءِ پشتون دمگاں اے این پی ءِ سینیٹر۔ ہمے وڑا سندھی قوم پرستی بیانیہ یا پاکستان ءَ لیفٹ ءِ سیاست ءِ دارگ ءِ واستہ پی پی ہر وہدا ریاست ءِ کاؤنٹر نیریٹو ءِ مستریں و لاڑکیں چک بیت۔ گوادر ءَ حق بدے زرمبشت ءِ گراؤنڈ ءَ بچار کہ صوبائی اسمبلی ءِ حلقہ ءِ ووٹ و ہچ سرینگ نہ با، بلے قومی اسمبلی ءِ ووٹ نہ ایوک دزگ باں، بلکیں حق دو تحریک گوادر ءَ ڈن وتی پولنگ ایجنٹ تک ایر نہ کنت کہ چش مہ بیت کہ اے تحریک سرجمیں مکران ءَ بروت و پدا دست ءَ در بئیت۔ یک وہدے بوتگ کہ بلوچستان ءِ وزارت اعلیٰ قبائلی فرمانبرداری ءِ بنیاد ءَ دئیگ بوتگ، بلے بلوچ جنز ہردیں کہ قبائلی سرکل ءَ نزور کاں، گڑا ریاست ہم کاؤنٹر کنگ ءِ واستہ مڈل کلاس والا نیریٹو دیما کاریت۔ مکران ءِ مڈل کلاس، آواران ءِ مڈل کلاس، نی ڈیرہ بگٹی ءِ مڈل کلاس، دیمترا بوت کاں کہ وڈھ ءِ مڈل کلاس، پدا گوادر ءِ مڈل کلاس بیاینت۔ بلے ریاست ءِ اے کاؤنٹر نیریٹو ءِ سوبمند کنگ ءَ ہم مستریں دست ہمے پارلیمانی قوم پرستانی انت کہ آیاں ہمے گمان بوتگ کہ ما ہردیں زاھر بئیں، گڑا مارا وشان کنگ ءِ ہاترا مئے سیٹاں نہ سریناں۔ مرچی ریاست ءَ تہنا وتی جند ءَ داں محدود کتگاں۔ بلوچ ءِ سرا مستریں ظلم آئی ءِ زمین ءِ ٹکر کنگ ءَ گوں بوتگ۔ پراہ و شاہگانیں بلوچ وطن مرچی ہب چوکی داں جیونی، رکھنی داں تپتان ءَ اتکگ و لوک بوتگ۔ پمیشکا ایشی ءِ ثقافتی، سیاسی و راجی لیکہ ہم لوکتر بوان انت۔ ایشی ءِ مستریں کیس اسٹڈی گوادر ءِ حق دو تحریک ءِ سوبمندی انت۔ حق دو تحریک ءِ گراؤنڈ چوش کہ لوک ات و آئی ءَ وتی مفاداتانی واستہ ضلع گوادر ءَ تک وتا محدود کت۔ وتی سیٹ گپت، لوکیں گراؤنڈ پہ لوکیں مفادانی زوت گرگ ءِ واستہ ارزان بیت۔ دیمترا ہمے لمیٹیشن ہر کسی سرا اپلائی کنگ بیت۔ سردار وڈھ ءِ سیٹ ءَ، مالک تربت ءِ سیٹ ءَ، محمود خان چمن ءِ سیٹ ءَ، بلے اگاں سردار اختر جان بلوچستان ءِ عمران خان بہ بیت، گڑا بوت کن وتی وڈھ ءِ سیٹ ءَ داشت بہ کن۔ اگاں ناں، بلوچ بیانیہ ءِ راہ حیر بخش، اکبر بگٹی و عطا اللہ ءِ گڈی وہد ءِ راہ انت کہ اگاں بیرا گپت نہ کناں، بلے وتی دیما گپت کناں۔